هڪڙو گڏهه هڪڙي وڻ سان ٻڌل هو. شيطان آيو ۽ خاموشيء سان ان جو رسو کولي ڇڏيائين. گڏهه ٽپا ڏيندو وڃي ٻنيء ۾ پيو، جتي هن بيٺل فصل کي پئي لٽيو. هاريء جي زال اهو منظر ڏسي ۽ ڪاوڙ ۾ اچي وئي. گڏهه کي جو ڌڪ هنيائين ته گڏهه ڦٿڪي نه هنئي ۽ ٿڏي تي ئي مري ويو. جڏهن گڏهه جي مالڪ کي پنهنجي جانور جي موت جي خبر پئي ته هن کي به ڏاڍي ڪاوڙ اچي لڳي ۽ اچي هاريء جي زال کي جو ڏنڊا هنيائين ته مٿي ۾ هن کي هڪ ڏنڊو لڳي ويو ۽ مائي اتي ئي مري وئي ۽ هو ڀڄي ويو. ان هاريء جي پنهنجي زال سان ڏاڍي دل هئي سو ان جي مرڻ تي هن جي دل ئي سڙي وئي ۽ هن وري گڏهه جي مالڪ کي وڃي گوليون هڻي ڇڏيون. اهو سلسلو اتي ئي ختم نه ٿيو. گڏهه جي مالڪ جي زال مڙس جو بدلو وٺڻ جي لاء پنهنجي پٽن کي هاريء جي گهر کي ساڙڻ جو حڪم ڏنو. مائيء طيش ۾ اچي چيو ته وڃو، هن کي ٻارن ٻچن سوڌو گهر ۾ ساڙي ڇڏيو. شام جو پٽ ويا ۽ هاريء جي گهر کي باهه ڏئي ڇڏي. اهو سوچي ته هاري به سڙي مري رک ٿي ويو هوندو. پر هاري ته بچي ويو. جڏهن اهو موٽي آيو ته انتقام جي باهه ۾ هاري انڌو ٿي پيو. هن گڏهه جي مالڪ جي زال ۽ ٽن پٽن کي ماري ڇڏيو ۽ پوء هاري ٿڪو ٽٽو هڪ وڻ جي هيٺان ويٺو هيو ۽ ڪاوڙ مان ٿي چيائين ته اهو سڀ ڪجهه شيطان جي ڪري ٿيو آهي. شيطان کلندي چيو ته مون ته رڳو رسي کولي ڇڏي هئي، باقي سڀ ڪجهه ته توهان ڪيو پاڻ.